عناصر دے مالک ہیسے، مٹی، بھا، ہوا، پاݨی، انسان ایں تے بݨا ہوئے۔ اساں اربع عناصر دے مالک ہیسے۔ ساݙی اوقات کیا؟ ساݙا کردار کیا؟ شر صدائیں خطائیں دے جکڑے ہوئے، شرف اعلیٰ دے قابل خطا کار کیا؟ ساݙی حالت تے طنز ہا ملائکہ کیتا۔ ساݙی توفیق، طاقت تے اختیار کیا؟ اساں کن دے جہان اچ پیدا تھئے، کن توں پردے دا تھیندا کوئی اظہار کیا؟ اور کن دی روح کوں سمجھݨا کوئی سوکھا تاں نہیں، جتھاں ابلیس وی آ کے ہارا ڳئے، بھاویں استاد سارے ملائکہ دا ہا، نسی تعظیم کیتی تاں مارا ڳئے۔ اور سبحان اللہ آکھو جا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور ٻئی ڳالھ، میرا آپ دا فلسفہ دلیل، کن دی روح وی تائیں نور سرکار دا۔ نور پہلے آ، کائنات بعد اچ بݨی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کن دی روح وی تائیں نور سرکار دا۔ نور پہلے آ، کائنات بعد اچ بݨی۔ چندر تارے ہوا مٹی پاݨی توݨی، ایندا سوجھل تے اے رات بعد اچ بݨی۔ حور و غلماں، حور و غلماں ملائکہ سبھے، نوری ناری دی اوقات بعد اچ بݨی۔ کوئی ازل یا ابد ہے تاں ہے بعد وچ۔ ہر ݙو جسم نال ہر ذات بعد اچ بݨی۔ اور کن توں پہلے فقط ذات اللہ دی ہئی۔ روپ اللہ چھکایا فقط میم دا۔ روح آدم دی روح تاں ایہا میم ہئی، تاں کیتا امر ایندی تعظیم دا۔ سبحان اللہ۔ روح آدم دی روح، سمجھدے ٻیٹھے؟ سبحان اللہ آکھو جا۔ سبحان اللہ۔ روح آدم دی روح تاں ایہا میم ہئی، تاں کیتا امر ایندی تعظیم دا۔ اور تے مل تخیل دی دھرتی روانہ تھیوم، سیت میݙا ہا موجیں بہاریں اندر۔ مل تخیل دی دھرتی روانہ تھیوم، سیت میݙا ہا موجیں بہاریں اندر۔ لفظ ہک ہا میکوں 10 نیکیاں ملیاں، اللہ اللہ کیتی میں ہزاریں اندر۔ راہ رلدا ݙٹھم تاں اذاناں ݙتم، خضر جا جا تے ہا انتظاریں اندر۔ خضر ہر موڑ منزل اشارے ݙتے، ملی منزل میکوں ہئی اشارے اندر۔ اور دید مارم جݙاں روہ سیاہی اتے، غرق ہامی میں اپݨے پسینے اندر۔ روندے روندے ولا میکوں نندر آ ڳئی، خواب آیا تاں ہامی مدینے اندر۔ سبحان اللہ۔ روندے روندے ولا میکوں نندر آ ڳئی، خواب آیا تاں ہامی مدینے اندر۔ توجہ، اے اکھ دی بھوئیں کوں، اے اکھ دی دھرتی کوں، اکھ دی زمین کوں، اکھ دی بھوئیں کوں جݙاں ہنج دا پاݨی ملا، میݙے چہرے تے چاہت نسردی ڳئی۔ دید مارم جݙاں اپݨے اعمال ݙو، میݙے سر توں قیامت گزردی ڳئی۔ دید پئے ڳئی جݙاں ساوے روضے اتے، میݙی ہر شے وڳڑی سنوردی ڳئی۔ جسم کمبدا ریہا غم دے طوفان وچ، چھل چھلوکے توں رحمت ابھردی ڳئی۔ جسم کمبدا ریہا غم دے طوفان وچ، چھل چھلوکے توں رحمت ابھردی ڳئی۔ کہ میݙا ہمراز جامی ریہا رات بھر، سعدی آکھیا جو صلی اللہ آکھ ݙے، حوراں جنت توں جھاتی سجا کے آکھیا، اے ولا آکھ ݙے، اے ولا آکھ ݙے۔ آخر اچ کجھ لائناں تے میں اجازت چاہساں کیا؟ کجھ لائناں ہی آخر رہ ڳئن سئیں۔ سورۃ الفیل۔ سرکار دی آمد توں کوئی 50، 55 ݙیہاڑا یا پہلے، 58 ݙیہاڑا، 60 ݙیہاڑا کائنی۔ یمن دا ہک گورنر ہے، جیندا ناں ہے ابرہہ۔ اوں چڑھائی کیتی ہے کعبے کوں ڈھاوݨ واسطے۔ ادھر لوکیں آکھیا کعبہ نہیں وے ڈھا سڳدے، کیونکہ اتھاں آخری نبی دی آمد تھیوݨی ہے۔ سبحان اللہ۔ اوں آکھیا نہیں، کعبہ اتھاں ہی بݨیسوں، یمن دے وچ ہی ختم کرے۔ اوں چڑھائی کیتی ہے، اللہ پاک نے ابابیل دی فوج بھیجی ہے، جیں نے آ کے اوکوں نیست و نابود ختم تھی ڳیا۔ سورۃ الفیل دے وچ ہے کہ او ایویں جیویں کہ چیز روندی ہوئی ہووے۔ ایں ہوں حوالہ کجھ لائناں ہن میݙیاں، توجہ کریسو دے بعد میں موکل چاہساں۔ سورۃ الفیل دا ترجمہ ہے کجھ لائناں دے وچ۔ کہ جرم دنیا اندر، دنیا کئی جرم وچ، جرم دنیا دا دنیا تے عنوان ہے۔ جرم ونی یا بنی اتھائیں تھی ڳئے، آیا دھرتی تے جئیں ویلے انسان ہے۔ ضد قابیل دنیا دی پہلی ہے جنگ، ضد قابیل دنیا دی پہلی ہے جنگ۔ ہر حیاتی مواتی اڄ حیران ہے۔ جرم شداد ہا، جرم نمرود ہا، جرم فرعون ہا، جرم ہامان ہے۔ اور جرم ہک ہا، جرم ہک ہا تے مجرم بدلدے ریہے۔ جرم ہک ہا تے مجرم بدلدے ریہے۔ امر ربی تے بت گر دی گردان ہے۔ جرم در جرم ہے یا گناہ بن گناہ، جرم سارا جہنم دا سامان ہے۔ جرم در جرم ہے یا گناہ بن گناہ، جرم سارا جہنم دا سامان ہے۔ مٹھ ہے مٹی، جرم در جرم ہے یا گناہ بن گناہ، جرم سارا جہنم دا سامان ہے۔ مٹھ مٹی دی حیف ہے خدا بݨ ونڄے، مٹھ مٹی دی حیف ہے خدا بݨ ونڄے۔ بندہ مٹی دا مٹی تے مہمان ہے۔ جئیں مٹی توں مخلوق اعلیٰ بݨی، اوہا مخلوق رب کوں بھلاوݨ لڳی۔ مٹھ مٹی کوں ابرہہ دا ناں مل ڳیا، مٹی مچھری تے کعبہ ڈھاوݨ لڳی۔ مٹی مچھری تے کعبہ ڈھاوݨ لڳی۔ اور کعبہ کعبہ ہے، کعبہ سلامت کھڑے، نہ اوں ابرہہ دی دنیا دی پہچان ہے۔ کعبہ کعبہ ہے، آخر سدا کھڑے۔ کعبہ کعبہ ہے، کعبہ سلامت کھڑے۔ نہ او ابرہہ دی دنیا تے پہچان ہے۔ بابیلیں توں ابرہہ تباہ تھی ڳیا، اوں تباہی دا دنیا تے اعلان ہے۔ نہ او ابرہہ دی ہستی تے مستی رہی، نام ترائے لڳا رہی۔ نہ او ابرہہ دی ہستی تے مستی رہی، نام ظاہر زمانے تے ذیشان ہے۔ حاجی جے تئیں منیٰ وچ نہ مارن پتھر، حج حاجیں دا اتنے دی بے جان ہے۔ اور میݙی عرضی ہے مرضی تیݙی من نہ من، جرم خود غرضی ہے، بس ایکوں چھوڑ ݙیو۔ کلمہ پڑھ ݙیو جئیں ذات غفار دا، اوندے دل دا نعرہ دل۔